میں ملنگ۔ تیرے علم توں نہ غازی کدی جدا ہوواں۔ میں ملنگ ہاں یا علی دا، میں ملنگ، علم توں نہ غازی کدی جدا ہوواں۔ میں ملنگ ہاں یا علی دا، میں ملنگ، علم توں نہ غازی کدی جدا ہوواں۔ میں ملنگ ہاں یا علی دا، میں ملنگ، علم۔ جی ناظرین، ایں ٹائم میں موجود ہاں دربار شاہ شمس دے بالکل مین گیٹ دے اُتے، اور تساں ݙیکھ سڳدے ہو کہ عرس دے موقع دے اُتے پورے بازار وی سج ڳئے اور مزار عالیہ بالکل سجا ہویا ہے۔ اور میری بیک سائیڈ تے اگر میرا کیمرہ مین ݙکھا سڳے تاں بالکل ایں ٹائم بہت ساری مخلوق جیڑھی ہے، سرکار دے عرس واسطے اتھاں آندی اور ویندی پئی ہے۔ اگر اساں سیکورٹی دی ڳالھ کروں تے پنجاب پولیس دے جیڑھے نوجوان ہن، او بڑی خوبصورت طریقے دے نال ڈیوٹی سر انجام ݙیندے پئن۔ سیکورٹی بالکل الرٹ ہے، ہر بندے آوݨ والے دی چیکنگ کیتی ویندی پئی ہے۔ اور اوں توں بعد ناظرین، اساں تہاکوں اڄ تمام اندر مزارات تے وی زیارت کرویسوں، مزار تے تمام تہاکوں جیڑھے مناظر وی ݙکھیسوں۔ اور اوں توں بعد ایں ٹائم جیڑھے موجود ہیں، ایں ٹائم گدی نشین ہن، انہاں نال وی تہاݙی گفتگو کریسوں۔ تساں رہوݨا میرے نال نال، جلتے ہیں اڳے۔ جی ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مزار عالیہ دربار شاہ شمس دے اُتے، اور میرے نال سید عون رضا شمسی صاحب جیڑھے کہ موجود ہیں ایں ٹائم گدی نشین، آپ دے نال گفتگو کریسوں کہ 270 سال دا عرس جیڑھا ہے، سوری، 770 سال دا جیڑھا اے عرس ہے، ایندے کیا انتظامات ہن، سیکورٹی دے انتظامات کیا ہن اور باقی معاملات کیا ہن؟ سب توں پہلے السلام علیکم۔ جی، اللہ دا کرم۔ لڳدا ہے عون بھائی اڄ تھکے ٻیٹھے وے، کیونکہ عرس ہوندا ہے اور بڑے سارے معاملات ہوندے ہن اور انہاں کوں لیڈ کرݨا بڑا مشکل جی ہوندا ہے۔ جی بالکل ایسا ہی ہے۔ کل سے عرس تقریبات کا آغاز ہوا، کل سے بہت زیادہ مصروفیت چل رہی ہے۔ سب کو بہت محنت آیا ہے۔ ابھی انتظامات کے حوالے سے آپ نے سارا کچھ دیکھ لیا ہے، اچھے انتظامات ہیں، آپ نے بھی اچھے انتظام کیے، پولیس نے بھی اچھی سیکورٹی ہے۔ اوور آل انتظامات اس دفعہ، لیکن پھر موسم بھی اللہ کی طرف سے بہتر ہو گیا۔ اوور آل بہترین۔ لیکن عون بھائی، ساݙے چینل نے پہلے بھی کوریج کیتی روڈ دے حوالے دے نال، اور اساں کافی ساری آواز بلند کیتی۔ اوندے حوالے نال یقیناً کوئی خاص انتظامات، ملتان ڈی سی او صاحب ہوون، کمشنر صاحب ہوون یا باقی جیڑھے اعلیٰ سیاسی قیادت ہے، انہاں دی طرفوں کوئی خاص انتظامات نہیں نظر آئے۔ جی، روڈ بس روڈ ہے، لیکن ٹھیک تو کر دیا ہے نا انہوں نے، روڑی ڈال کے سب کارپیٹنگ ہونا رہ گئی ہے، وہ بھی انشاءاللہ تعالیٰ کچھ مہینوں میں یا کچھ عرصے میں کارپیٹنگ اسٹارٹ ہوتی ہے۔ ویسے تو آپ کا رشید آباد چوک تک انہوں نے روڈ تو لائن کر دیا۔ اچھا، عون بھائی، اے ݙسیسو کہ عرس مبارک دے اُتے کیڑھی کیڑھی چیز ہوندی ہے؟ قوالی یا باقی رقص یا باقی کیا انتظامات، کیا کیا چیزاں ہوندیاں، جیڑھے لوگ تقریباً اتھاں آ کے زیارت بھی کریندے ہن اور اوندے نال نال جیویں باقی عرس ہوندے ہن، اوندے تے قوالی دا انتظامات ہوندا ہے یا باقی اتھاں رسماں ادا کیتی ویندی رہندی ہے؟ جی، ہماری طرف یہ عرس مبارک کا آغاز غسل سے ہوتا ہے، جو اکبر بازار شریف کو غسل دیا ہوتا ہے، جو کل میں نے دیا تھا۔ اس کے بعد پھر کل شام ہمارے پاس قوالی ہوئی تھی، آج شام ہمارے پاس محفل سماع کا پروگرام ہے۔ اس دوران سارا دن ہی لوگ خود آتے ہیں، چادریں لاتے ہیں، رومال ڈالتے ہوئے اور اپنے عقیدہ وغیرہ عقائد کے مطابق کرتے ہوئے دربار کے اندر جا کے چادر پوشی کرتے ہیں۔ کل انشاءاللہ تعالیٰ بعد از نماز ظہر اور تشریف لائیے تو۔ اچھا، اساں عام روٹین دے وچ ݙٹھے، محرم ہووے، صفر ہووے، جھوک ٹی وی ویسے پیش پیش ہی ہوندا ہے۔ عرس دے اتے جیڑھے لنگر دے جیڑھے انتظامات ہن، تساں کیویں ݙیکھدے وے؟ کیونکہ لنگر خانہ اتھے پراپر جیڑھا ہے، او اساں پچھلے پروگرام دے وچ وی ڈسکس کیتی۔ لنگر خانے دا ہووݨا ضروری ہے، کیونکہ سینکڑیاں دی تعداد وچ لوگ آندے ہن اور یقیناً ہک انتہائی مشکلات دا سامݨا ہے۔ ہاں جی، بالکل، لنگر خانہ گورنمنٹ کی سرپرستی میں یہاں ہونا چاہیے۔ بہت اشد ضرورت ہے، کیونکہ لاکھوں کی تعداد میں عوام یہاں آتی ہے پورے پاکستان سے، آل اوور the world یہاں لوگ آتے ہیں، پاکستان سے بڑے لوگ آتے ہیں۔ تو لنگر خانہ میرے حساب میں گورنمنٹ کی سرپرستی میں ہونا چاہیے، لیکن نہیں ہے۔ تو باقی ابھی یہی ہے کہ جو قافلہ جس شہر سے آتا ہے، وہ اپنے ساتھ انتظامات کر کے آتا ہے، خود ہی بیٹھ کر وہ لنگر پکاتے ہیں، خود ہی تو ایسے ہی۔ اعوان بھائی، آخری ݙو سوال کریساں۔ اساں مختلف مزارات دے اتے ݙٹھے کہ بڑی ساری شکایات دا سامݨا ہوندا ہے، جیویں کہ لوگاں دی مختلف شکایات ہوندی ہے، لوگاں دے نال مطلب ہے کہ صحیح طریقے نال رویہ نہیں پیش کیتا ویندا۔ اگر اساں مزار شاہ شمس دی ڳالھ کروں تاں میرے خیال دے وچ برصغیر دے وچ مذہبی حوالے نال، اہل تشیع دے حوالے نال بہت ساری اکثریت دے وچ لوگ اتھاں آندے ہن۔ اور تساں کیا آہدے وے کہ ایسی کوئی شکایات تہاکوں اڄ تک وصول تے نہیں تھئی؟ نہیں جی، الحمدللہ ایسی کوئی شکایت نہیں موصول ہوئی ابھی تک۔ لیکن اگر خدا نہ خواستہ کوئی ایسی شکایت موصول ہو بھی گئی تو بروقت اس کا بھائی سے میں جی ناظرین، میرے نال موجود ہیں علی مہدی شمسی صاحب اور دربار شاہ شمس دے آپ گدی نشین ہیں۔ عرس دے حوالے نال آپ دے کول گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ کیا انتظامات ہیں اور ایہ کتواں عرس ہے، تمام گفتگو آپ دے نال کرنے۔ السلام علیکم۔ ہاں، سب توں پہلے تو علی بھائی، کیسے ہو؟ طبیعت سے مزاج کیسے ہو؟ جی، اللہ کا احسان۔ اچھا، ایہ ݙسیسو کہ کتواں عرس ہے اور سیکورٹی دے اگر انتظامات یا باقی معاملات دے جیڑھے انتظامات ہیں، کیونکہ آپ ماشاءاللہ گدی نشین ہو، آپ دربار دے تمام معاملات آپ لیڈ کریندے ہیں، کیا آکھسو، کیا انتظامات ہیں؟ بھائی، ماشاءاللہ، بہت اچھے اس کے انتظامات ہیں۔ یہ سرکار کا 770واں سالانہ عرس ہے۔ تو یہ اچھا، ایہ ݙسیسو کہ اساں ہمیشہ توں ݙٹھا ہے کہ جھوک ٹی وی ہمیشہ دربار شاہ شمس دے حوالے نال کوئی نہ کوئی پروگرام یا کوئی نہ کوئی کوریج کریندا رہندا ہے۔ اساں ݙٹھا کہ پراپر طور تے حکومت دی طرفوں اتھاں نہ تے کوئی لنگر خانے دا پراپر طور تے انتظامات ہے۔ اگر ٻاہر دے روڈ دی ڳالھ کیتی ونڄے تاں پچھلے ݙینہہ دے وچ وی ایندے تے اساں بڑی ساری آواز بلند کیتی۔ اور روڈ وی انتہائی ناقص ہے، کیونکہ اگر اساں مسئلہ کہ اہل تشیع دی ڳالھ کروں تے پورے پاکستان دے وچوں زائرین جیڑھے دربار شاہ شمس تے آندے تے کیا؟ بالکل، یہ تو محکمہ اوقاف کو چاہیے کہ یہ روڈ وغیرہ اور مکمل کرنا چاہیے۔ اور یہاں پر دور دراز سے لوگ آتے ہیں، پاکستان کے مختلف شہروں سے۔ تو یہ بالکل بہت ضروری ہے۔ اچھا، ایہ ݙسیسو، تقریباً اگر عرس دی ڳالھ کیتی ونڄے، کیونکہ پاکستان اور برصغیر بلکہ پاک و ہند، پوری دنیا توں لوگ اتھاں آندے ہن، اندازہ کتنے کے زائرین ہیں جیڑھے عرس دے موقع تے اتھاں آندے ہن؟ یہ تو کچھ نہیں کہا جا سکتا، یہ ہزاروں کی تعداد میں لوگ آتے ہیں پاکستان کے مختلف شہروں سے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اگر اساں اوقاف دی ڳالھ کریں تے اوقاف ساکوں ہر جگہ تے بوریاں بھریندا ہویا نظر آندا پیا ہے۔ درباراں دے اتے خرچ کرݨ دا کوئی اتنا خاص انتظامات کوئی نہیں۔ باقی جیڑھے انتظام ہن، اکثر طور تے بیشتر درباراں دی ایہی شکایت ہے کہ اگر لنگر خانہ یا باقی جیڑھے معاملات ہن، اوقاف دی طرفوں ہمیشہ شکایت آندی ہے۔ کیا تساں ایندے تے کوئی آواز بلند نہیں کیتی؟ ہم نے کئی دفعہ کہا ہے کہ مطلب یہاں لنگر خانہ بھی ہونا چاہیے، نہ واش روم وغیرہ کا ادھر کوئی انتظام ہے، نہ یہ ٹھنڈے پانی کا، اس طرح مطلب یہ جو ہمیں بہت سخت گرمی ہوتی ہے، اس میں ٹھنڈے پانی کا ہونا چاہیے انتظام۔ کچھ محکمہ اوقاف کی طرف سے کوئی انتظام نہیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی، علی مہدی صاحب۔ ایہ ݙسیسو، آخر تے جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کیا پیغام ݙیوݨا چاہندے؟ یہ ہمیں اولیاء کرام کی تعلیمات پر عمل کرنا چاہیے۔ جب سے ہم نے ان سے منہ موڑا ہے تو دہشت گردی، افراتفری عام ہو چکی ہے۔ ہمیں ان کی تعلیمات پر عمل کرنا چاہیے۔ جھوک ٹی وی ہمیشہ توں خطے دی آواز بلند کریندا ہے اور باقی معاملات اگر مزارات دے حوالے نال یا باقی دیگر جتنے بھی معاملات ہیں، جھوک ٹی وی ہمیشہ توں پیش پیش رہندا ہے۔ ایں ٹائم پوری دنیا دے اندر پاک فوج کوں ݙٹھا ویندا پیا، تاں انہاں ݙیکھݨ والے کوں جھوک ٹی وی دی نمائندگی دے حوالے نال کتنے پرسنٹ تساں مطمئن ہو، کیا آکھنا چاہندے؟ میں آپ کی ٹیم کا بہت شکر گزار ہوں جو آپ دربار شریف میں تشریف لائے ہیں۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اڄ اساں تہاکوں مکمل جیڑھی ہے مزار دی زیارت وی کروائی، مکمل تہاکوں عرس مبارک تے مزار بالکل سجا ہویا ہے۔ اور اگر اساں بازاراں دی ڳالھ کروں تے بازار وی بڑے خوبصورت جگمگاندے پئن۔ اور لوگاں دی ڳالھ کروں تاں اتنی کہ سینکڑاں دی تعداد دے وچ لوگ ہن جیڑھے کہ آندے پئن۔ سکیورٹی دے حوالے نال وی اساں معلومات کیتی۔ سکیورٹی دی اگر ڳالھ کیتی ونڄے تاں اوندے وی انتظامات بہت اچھے ہن۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ آخر دے وچ ایں پیغام کوں ضرور یاد رکھیسو کہ ہمیشہ توں کوشش کرو کہ اپݨے توں غریباں دے سر دے اتے ہتھ رکھو اور انہاں لوگاں دا سہارا بݨو جنہاں دا کوئی سہارا نہیں سوائے اللہ توں۔ ہمیشہ، کیونکہ اللہ اور اللہ دے پیارے نبی دا وی ایہو فرمان ہے کہ انسانیت نال پیار کرو، انساناں نال پیار کرو، تاکہ تساں مر کے وی زندہ رہو۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔